نال۔ سبحان اللہ، سبحان اللہ۔ میں امام ہاں، میں وقت دی حجت ہاں۔ سید آہدے، میں آوݨ والا وقت ڄاݨداں، میں ڄاݨاں، میݙا حر بھرا ڄاݨے۔ کریمی تاں ݙیکھ حسین دی۔ میں ڄاݨاں، میݙا حر بھرا ڄاݨے۔ کربلا دا غریب حسین گھوڑے توں لتھا ہے، اتھاں آئے جتھاں حر واڳ نپی ہوئی۔ ہائے کر چھوڑے، آسیں ذہن اچ رکھ ٻاہویں، سڄا ہتھ مونڈھے تے رکھیس، روندا کھڑے، آہدا کھڑے، ہتھ کڈھ گھوڑے دیاں، ہائے او واڳاں چوں۔ او جرنیل بے ادب سپاہ دا، میݙی کنڈ دا اولا گھن کے کھڑ ڳئے، حر محمل عون دی ماں۔ اڳلا ویݨ پتھر برداشت نہیں کریندا۔ سید آہدے، اڳیں دھی بیمار ٹکئی آندا، تھی کے پابند وی رضا دا، میکوں کھڑے ہوئے اٹھ توں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ہائے او نہیں بھلݨا، او لہہ ونڄݨا دھی دکھیا دا۔ اچھا، ذاکر امام حسین دا مجال ہے، اڳیں دھی بیمار ٹکئی آندا، تھی کے پابند وی رضا دا، میکوں کھڑے ہوئے اٹھ توں۔ مولا تہاݙی مکاݨ منظور فرماوے، ہک بند ٻیا پڑھنا۔ میݙا حصہ ہو ڳئے۔ ذاکری میکوں 5 منٹاں دی آندی ہے، 5 گھنٹیاں دی آندی ہے۔ سارے مولا دے عظیم مداح ہن، سادات دا حکم ہے۔ ہک بند ٻیا پڑھنا۔ کتھاں نپی اس گھوڑے دی واڳ؟ منزل شراف تے۔ گزر ڳیا زمانہ، گزر ڳیاں رتیں، نہ آوے ہا، آ ڳئی ہے ݙاہویں دی رات۔ سید صابر شاہ صاحب ہک بند پڑھدے ہن، پڑھݨ چا آغاز مجلس۔ او پڑھدے ہن، ݙاہویں رات محرم دی، شالا دھمدی مول نہ دھمے، ݙکھ درد بھرا دے ݙیکھݨ کیتے، شالا کوئی ہمشیر نہ ڄمے۔ سئیݨ میݙی دیاں کوکاں سݨ کے خیمے کوئی مستور نہ سمے، پنج تن دی پیاری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ݙاہویں والی رات علیحدہ ٻیٹھے، روندا ٻیٹھے، سچیندا ٻیٹھے، حسین کلھا نہیں، اوندی عالیہ بھیݨ وی نال اے۔ حسین کلھا نہیں، نو بھرڄائیاں نال ہن۔ سچیندا ٻیٹھے، میں گھوڑے دی واڳ نپی اے، حسین بھرا سݙے۔ جیڑھے ادب سݨدے ہو، میں جھݨکاں ݙتین، اتنا کریم ہے، دعاواں گھنݨ آیا مرشد، اتنا کریم ہے۔ حسین دعا ݙتی ہے، اپݨے آپ نوں آہدا ہے، کائنات دا ٻہوں وݙا کریم ہے، معافی منگاں۔ دھی دے کول آئے، فرمائس، ٻچڑا، میکوں احساس ہو ڳیا ہے، میں ٻہوں وݙا مجرم ہاں۔ دھی ڳل لا کے آہدی ہے، توں مجرم ہیں، اوندا ناں حسین ہے۔ ٻہوں